اڄ اساں ویندے پئے چوک اعظم سٹی تے انہاں جیڑھا ڈرون نال ہک ویو گھنݨ والے پیارا جیہا۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا احسن بشیر تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل سرائیکی ڈریمر۔ دوستو، اے چینل جیڑھا ہے میں نواں بݨائے تے اس چینل دے اُتے جیڑھا ہے میں ولاگ بݨیساں۔ ولاگ اس ٹائپ the نہیں کہ یار منہ چایا تے بس ویڈیو بݨاوݨا شروع کر ݙتی۔ انج نہ، اساں پیارے پیارے جیڑھے ہن نا، سرائیکی جیڑھا کلچر ہے اوکوں پروموٹ کریسوں، جیڑھے پیاریاں پیاریاں جگہ ہن یا چیزاں ہن انہاں کوں اساں ایکسپلور کریسوں، ٹھیک ہے۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے، اڄ اساں ویندے پئے چوک اعظم سٹی تے انہاں جیڑھا ڈرون نال ہک ویو گھنݨ والے پیارا جیہا۔ ٻہوں سارے لوگ میکوں میسج توں میسج کریندے رہن کہ یار احسن بھائی ہک پیارا جیہا جیڑھا نا، احسن بھائی ہک پیارا جیہا جیڑھا نا چوک اعظم سٹی دا جیڑھا نا ڈرون نال ہک اچھا شاٹ گھنو چا۔ میں آکھیا یار ہک شاٹ کیوں، اڄ پورے وی آئی پی کر کے ویڈیو بݨیسوں۔ تے اس ڳالھوں میں لیٹ کیتی ہے کیونکہ میرا ٻیا چینل ہے ہی کونی، جیڑھا میرا پچھلا چینل ہے احسن بشیر آفیشل، شاید تساں سبسکرائب کیتا ہویا ہوسی۔ انہیں اُتے میں جیڑھے ویڈیو بݨینداں او صرف فوٹوگرافی دے ریلیٹڈ ہوندیاں، ٹھیک ہے۔ انہیں اُتے صرف میں فوٹوگرافی دے اباؤٹ ویڈیو بݨینداں۔ تے اس چینل دے اُتے ولاگ بݨیندا پیاں۔ میرا ولاگ بݨاوݨ دا کوئی اتنا زیادہ جیڑھا ہے نا کانسیپٹ کونی، نہ ہی اتنا تجربہ ہے، لیکن وت وی تہاݙے واسطے انشاءاللہ ضرور اچھی اچھی ویڈیو بݨیسوں تے تہاݙا ٹائم ویسٹ نہ کریسوں۔ تے ہݨ ویندے پئے ہیں چوک اعظم سٹی۔ رستے چ میں وینداں اپݨے کزن کولوں، وقاص کولوں، اوکوں چیسوں، موٹر سائیکل کڈھیسوں، اس توں بعد ونڄ کے ویڈیو بݨیسوں، کیونکہ کلھا بندہ میں نہیں بݨا سڳدا، تھوڑی جیہی میکوں ہیلپ کریسی۔ باقی ملدے ہیں رستے چ۔ بھائی جان، اے ہݨ اساں موٹر سائیکل کڈھ گھدے، موٹر سائیکل کڈھ کے ہݨ رستے تے آئے کھڑے، ہݨ اتھوں ویندے پئے ہیں۔ تے جیڑھے بھرا میری ویڈیو فیس بک تے ݙیہدے پئن تے اتوں میں ٹائٹل وچ میں اپݨا یوٹیوب چینل the link ݙے چھوڑے، تے مہربانی کر کے اتھاں لڳے ویسو، میرے چینل کوں ضرور سبسکرائب کر گھنسو، لائک کر۔